کہ مئے ادا ادارہ ای عوام گوما دنیگا تک سنجیدہ نیاں۔ آ آپ دیگ نہ لوٹاں۔ جی۔ مارا سخت لوٹاں، آہانی مقصد چے کہ گوادر ادا چہ چست بی۔ عوام برو، لیکن عوام راہ کے نہیں، کجا رو؟ آہانی مقصد بھی ہمیش کہ عوام ادا چہ تنگ کنے ما، عوام دگہ جاگے برو۔ لیکن نا، ایش آہاں دا زمین ضرورت ہے، گوادر یعنی مردمانی ضرورت۔ مردمانی ضرورت نہیں۔ کانچ ءِ ماڑی، سنگ مرمر ءِ دیوال و پراہیں دگ۔ اے گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ دیم ءَ۔ دیما نشتگیں مردم سی پیک شہر ءِ جاہمننداں۔ ادا گوادر ءِ آل پارٹیز، سول سوسائٹی، لس مہلوک نشتہ و پہ ترمپے آپ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ اے وہد ءَ گوادر سرجم ءَ کربلا ءِ دروشم ءَ پیش دارگ ءَ انت۔ گوادر ءَ آپ نیست انت، بلے گوادر ءِ دیمروئی ءِ ادارہ گوشگ ءَ انت کہ گوادر دیمروئی کنگ ءَ انت۔ گوادر ءِ مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ انت و ہمے گوشگ ءَ انت کہ اصل پلاننگ ہمیش انت کہ گوادر ءِ مردم چہ گوادر ءَ کشگ بہ بنت۔ سر، ما ادا نشتی، منی خیال ءَ مئے یکے ایجنڈا انت کہ ادا ورگ ءَ آپ نی، یعنی کوبن واڑا بگر تاکہ ڈورا، ٹھیک ہے نا؟ یک مردمی ءِ یعنی ٹینکی ءَ قطرے آپ نی۔ اور روز تو رمبا دنگا بن کنا 8، 10 میٹنگ اٹینڈ کتا جی ڈی اے گوما۔ آ روز ہمارا ہمیں تسلی دا کہ مرچی آپ کئے، باندا آپ کئے، مرچی آپ کئے، باندا آپ کئے، لیکن آپ ما گندگا نہیں۔ اور آہی ٹینکر چلگایا 10، 11، 10، 11 ٹینکر اگر گوادر آپ دیگ بی، گڑا وا بداتی۔ تئی ہیال ءَ سبب چی بیت کن کہ اربانی زر ادا خرچ کنگ بیگ ءَ، آبادی ہے، ایشی 90 ہزار ہے، ایشی را آپ دیگ نہ بیگ ءَ، سبب چی بیت کن؟ کرپشن ہے۔ سیدھا گپ ہے، سمجھے؟ آپ ورگ گوستگیں ٹینکر چلتگا نا، جی۔ آہی بہ دنگا 27، 28 کروڑ یعنی گاریں۔ کئے وارتاں؟ گورنمنٹ گوشی ما پے کتگاں، ٹھیکیدار گوشی، ٹھیکیدار جند وفات تعالی نصیب، جنت نصیب بکاں، ایکسین ندانے۔ آ مردمان سر انگا بقایا جات۔ زی ٹینکر اتکگاں، ٹینکر والا بھی ہمیں گپا جنا کہ ابھی میں 27 کروڑ کے پیسرا بقایا جاتا، آہاں مارا بدیے، این پی صاحب گوشی آہاں ذمہ ما نذیراں۔ جی۔ تو ہمیں خطرہ مارا تنگ کنگا۔ اور ٹھیک ٹھاک زر آئے گے، لیکن زر تو ورگ بیگ ءَ۔ منتوار سر۔ شریف صاحب، تو انچو کہ ہم وتی تران ءِ تہا گوشتگ کہ گوادر ءِ اصل جیڑہ اش انت کہ گوادر ءِ مہلوک کشگ بہ بیت۔ شما چونکہ یک بلاہیں تحریکے چلائیں، دیما شتے، مرچی آسر چی رست، گڑا رزلٹ چی رست، پدا شما آپ ءِ واسطہ تو نہیں گئے ہو، زہرشانی کنگ ءَ؟ اگر آ تحریک ءَ وتی ہما کہ منشور بیتگاں، ہما کہ یہ راہ بیتگاں، آ اودا چہ اگر بشتیں، مرچی مخلوق ڈن ءَ در نیاتکگا، آئی ءَ وتی راہ یل دا۔ گوادر برباد اتھارٹی۔ گوادر ڈیزاسٹر اتھارٹی۔ آؤ، ہمیشی۔ تو یک ترقیاتی ادارہ ہی ہے۔ تو آ ہرچ ڈپارٹمنٹ ءِ معاملاتاں ترقیات بنائیں اور آئی ہینڈ اوور بکن۔ تئی کار ہمیشی۔ جی۔ دگہ نہیں۔ تو ادا سجینانی ایکٹ بھی زرتگاں، سجینانی ذمہ داری تئی وتی دفتر ءِ دپا آپ ماہے ماہے جمع بی، تو چی ہے، میونسپل کمیٹی ءِ سجیں اختیار زرتگاں، تو انی پبلک ہیلتھ ءِ زرتگاں، بچتا وابڑا، وابڑا گاں بھی تو بزیر۔ جی۔ اشاں پارک کاں درست ادارے ہاں، کالی یکی جی ڈی اے بی بی۔ منتواراں سر سک باز۔ جی مڑادار چاروکاں، شما چونکہ گندگ ءَ ات کہ گوادر ءِ مہلوک، گوادر ءِ آل پارٹیز ادا اتکگاں، گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ دیما زہرشانی کنگ ءَ، اشانی گوشگ ہمیش انت، چونا ہمیش انت کہ سرجمیں شہر اے وہد ءَ کربلا ءِ منظراں، جاوراں تن ءَ ہچ نیست انت و ادارگ ہمے گوشگ ءَ انت کہ سجیں چیز شر انت۔ کہ آ لوٹی، انچو کہ شریف ءَ بھی ہرچی حاجی صاحب دیما گوشتگا، آ شمارا آہاں گوادر ءِ زمین لوٹی۔ آ لوٹی ما شما چدا چہ پاد بیائیں۔ ما شما مجبور چدا نقل مکانی بکنیں۔ اور ما شما یعنی ای جاگہ یلہ بدیں، آہاں ای جاگہ لوٹی۔ آہاں مارا شمارا نہ لوٹی۔